ناراض نہ تھی پردیسیاں تے، تے اے یثرب دا شہزادہ، تے تیرے پتر سجاد دی، تیرے پتر سجاد دی تاج پوشی وچ میرا لڳ ڳیا ہے وقت۔ اللہ مان، اللہ مان۔ ہو ٻہوں دیر تائیں شامی لٹدے رہے، او اتے داج تیری کبریٰ دا، تے ہݨ فارغ تھی، ہݨ فارغ تھی کے آ ڳئیاں، اٹھی مل ڳن پیو صغریٰ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ قبلہ، میں پہلا پہلا بند پڑھیا ہے، میرا دل آ میں قصیدہ سݨاواں، لیکن تہاݙیاں روندیاں کڈھے کے ہک ہور ویݨ کر جاواں، جتھے رشتہ دار قریبی ہووے تے اوتھے لڳدا اے زور سوایا۔ سیدہ دا میرا اکبر مویا اے، اماں دی ڄائی مینوں کہیں نہیں آ پرچا۔ ہائے ہائے۔ سیدہ دا کل ظہر ویلے دا میں قتل ہویا، تے ایں ڳالھ توں دل گھبرایا، تے ہر ہک دی لاش تے وارث آئے ہن، میرا وارث کوئی نہیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہر ہک دی لاش تے، اچھا۔ ہر ہک دی لاش تے، او وارث آئے، میرا وارث کوئی نہیں۔ بسم اللہ، بسم اللہ کرو۔ میں لکھ واری آکھ، 18 بھراواں دی بھیݨ۔ چونکہ تہاݙیاں طبیعتاں جڑیاں، تہاݙیاں روندیاں کڈھے کے ہک ہور ویݨ کر جاواں۔ 18 بھراواں دی بھیݨ نو ویر مرا کے شام دے پاسے ٹر پئی۔ سکے بھرا دی مقتل چوں آݨ لڳی ہے۔ سجاد نوں قریب بلایا، سوال ݙے کے آہدی اے ݙیہدی تاں رہی آں، لتھا تاں اتھائیں آ۔ باقر دے بابے دی آواز آندی ہے، پھپھی اماں، او جیڑھا پتھراں دا ڈھیر ہے، جیڑھا ترٹے نیزیاں دا ڈھیر ہے، اوہو تیرا ویر۔ ایویں پتھراں دے ڈھیر دے کول آئی ہے، رسیاں آلے ہتھاں نال ویر دی لاش توں پتھر ہٹائے۔ بھرا دی کپی ہوئی گردن سامݨے آئی ہے، ویر دے کپے ڳل دے بوسے ݙے کے آہدی ہے، آواز ݙے کے آہدی ہے، زہرا دا لال توں ہیں؟ مہر نبوت دا سوار حسین توں ہیں، جبریل دے پراں تے سمݨ آلا حسین توں ہیں، میں اجڑی دا ویر حسین۔ آواز آندی ہے، میں تاں حسین ہاں، جے توں زینب ہیں تاں چادر کتھ ہئی؟ علی دی دھی دی آواز آندی ہے، تیرے زین توں لہݨ دی دیر ہئی، مسلماناں لٹ لئی۔ میں شام ٹر پئی ہاں، تیرے کول ہک ڳل پچھݨ آئی ہاں۔ دہرا آلے چن دی آواز آندی ہے، پچھ، کیا پچھݨا چاہندی ہیں؟ بتول دی دھی دی آواز آندی ہے، تیرے کولوں پچھݨا چاہندی ہاں، میرا او ویر کتھ ہے عباس، جیندی تک تے میں وطن مدینہ چھڈیا؟ زہرا دے لال کپے ڳل چوں آواز آندی ہے، او جیڑھی لاش 3، 3 گز زمین توں چویندی پئی۔ جیویں جھک در پاݨی آندا، لاہور آلے عباس عباس کردی ہوئی غازی دی لاش تے آئی ہے۔ ایویں غازی دی لاش تے آ کے آہدی ہے، سالار حسین دے لشکر دا تے جرنیل غیور سپاہ دا، تے کل ڈیگر ویلے تیرے شہر دے وچ لتھے برقع عون۔ ہا، تے سر زخمی آئی کبریٰ دا، تے میکوں ݙس چا میرا چن غازی، پندھ کتنا ہے شام دے۔ اللہ، اللہ۔ میں لکھ واری آکھاں۔ سالار حسین دے لشکر دا، تے جرنیل غیور سپاہ دا، تے کل ݙیگھر ویلے تیرے شہر دے وچ لتھے برقعہ، لتھے، لتھے برقعہ۔ ہائے، ہائے۔ پاک عباس تہانوں نہ غلاوے۔ ہک دفعہ ہنجو صاف کر کے سݨا۔